لایا کہا مجھ کو میرا مقدر اللہ اکبر اللہ اکبر کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر دیکھوں تو دیکھے جاؤں برابر اللہ اکبر اللہ اکبر حمد خدا سے تر گئے زبانیں کانوں میں رس گولتی گئے اذانیں کانوں میں رس گولتی گئے اذانیں بس ایک صدا آ رہی ہے برابر بس ایک صدا এবং রাজগঞ্জ ইউনিয়নের উভয় ইউনিয়নের এই সুইচ গেটের মাঝে এই সুইচ গেটটা এখন কোনো কাজে দিবে না, কারণ মানুষ এখানে চিন্তা ভাবনা সব কিছু উল্টো। কেউ কাজ করতে চাইলে অনেকেই বাধা বিপত্তির সম্মুখীন হতে হয়।